ته ڀلا ٻئي دفعي آيم توهان جي لاء وڳو به وٺي ايندم، سينڊل به وٺي ايندم، ٺيڪ آ؟ ٺيڪ آ، ٺيڪ آ. همت ڪر جلدي آ. ابا لا لا. همت ڪر با با با. کڻي آئي. دبا اڙي آڊيشن آ، آڊيشن آ منهنجي آڊيشن. ابا جي لا. ها فلم جي دعا ڪر بس قرآن ڪم ٿي وڃي نه واهه جو ڪم ٿي ويندو الله سان. بس پهرين چڪر ڊائريڪٽر مون کي چيو آ ليڊيز جو ڪريڪٽر ٿي هن ۾ اهڙي جهمر کيڏڻي ٿي صفا ائين ڪم کي صفا پٽڻو آ صفا. ها بس جان ڇڏائي وٺ. بس دعا ڪر ڪم ٿي پئي. ها بس نه ته خبر ٿي ابي جي ۽ نڀاڳو مسواڙ وارو به ڇا ڪيون. اهو آيو سڀاڻي ته پوء وڏا ذليل خوار ٿينداسين. دعا ڪر آڊيشن آ اڄ آڊيشن ۾ مان جيئن پاس ٿي وڃان ڪامياب ٿي وڃان. صحيح آ مائي لڳان ٿي. نڀاڳا مري وياسين هاڻي ڇا ڪيون؟ هي ته پئسا گهرندو ڪلهه جو چيو هوسين ته پئسا ڏينداسين. ڇا گبا گبا ڪي ڇا؟ شادي ڪيان؟ هل هل مون کان ائين نه ٿيندو لعنتي. مري وياسين. اڇا بليڪ مين ڪيانس. اڇا آڊيشن جو ڏينهن به اهو ئي آهي ائين سمجهه. اڳ ۾ ٽرائي هن تي ڪيان ٿو. جيڪڏهن ڪم ڀلو لڳو ته پوء اوڏي به بس هٽ آ. ٺيڪ آ اچي اچي تون وڃ تون لڪي لڪي وڃ تون وڃ لڪ لڪ تون بس. ها تون وڃ تون وڃ هل. اچي اهو شاپري ڏسانس ٿي مان به. اچ شاپري تنهنجي خبر پوندي اچ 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 الله وٺي اچي. گوگا! ڪهڙن چنڊن کي ڏنو آ ٻيا ڏئي وڃن ٿا پهرين تاريخ ڏهين تاريخ اڃا مسواڙ ناهي. وي گوگا نڀاڳا! اڙي ٻاهر ٿو ته نڪري. ڪير آهين مويا اچي لڙ ڪيو ٿي منهنجي گهر ۾ شرم حيا نه ٿو اچئي نڀاڳا اچي بڙڪيون ٿو هڻي ڇا آهي ڇا تي لڙ ڪيو ٿي شرم نه ٿو اچئي ته ڪنهن جو گهر آ ڪو ڇا آهي ڪو ٻار ٻچو آ اچي لڙ ڪيو ٿي گوگ هنئي ٿي ڇا مسئلو ڇا ٿي. اهو مان سمجهان ٿو اصل هي ڪوارٽر منهنجو آ هتي ته گونگو رهندو توهان ڪير هو. مان گونگي جي گهر واري آهيان، مڙس آ منهنجو مڙس. پهريون ته شادي نه ڪئي ڪنهن مهل آئي آهين تون؟ مان ڳوٺ هيس، ان مون کي گهرايو آ، چيائين ماني ٻاني جي لاء ڪو پچائڻ جي لاء ناهي، اچ هيڏانهن، مان تڏهن آئي آهيان، تون اچ ڇو گوگ هنئي آ، بڙڪيون هڻيون ٿي هتي. او اصل ۾ ميڊم توهان کي خبر ناهي ته هي ڪوارٽر منهنجو آ، مان مسواڙ تي ڏنو هو گونگي کي ماشاء الله الله. ڏند ڇو ٿو پٽين ماشاء الله، گهر ۾ ڪو عورتان نه اٿئو، زيفان نه اٿئو؟ نه نه زيفان ته آهي تو جهڙيون ناهن الله. هاڻي نڪر وڃ اڄ ناهن ڪو به گهر ۾ ناهي سڀاڻي ايجانء. سڀاڻ اچان پڪ؟ مسواڙ وٺڻ ايجانء پڪ اچان. ها پوء پڪي تاريخ ڏي نه الله. گونگو ڪاڏي آ؟ ڏند نه پٽ ڏند. صبح ته ڏيندؤ نه؟ ها پيسا ڏينداسين، ويا آهن ڪم تي. ڪم تي ويا آهن، پيسا کوڙ کڻي ايندا، پوء توکي مسواڙ ڏينداسين اسان. اهو ٻڌايو اهو توهان جو نالو ڇا آهي؟ وري اسان جا نالا زيفن جا اچي گونگا. نه نه گونگي سان ڳالهه نه ڪجانء نه بس تون جيئن گونگو اچي اچي مان توکي سبق سيکاريان ٿي. گونگي سان ڳالهه نه ڪجانء ته بس آيو جو در کڙڪائي هلي ويو. مسئلو نه آهي مسواڙ وٺندو آهيان ته 6000 پر هاڻي توهان اسان کي اخلاقي نه سهڻا لڳو ٿا آواز توهان جو پيارو آهي ماشاء الله خوبصورت آهيو بس توهان جي ڪري مان 2000 ٻيا ڇڏيا 4000 ڏجو مان کي ٺيڪ آهي نه. ٿورو دائري ۾ رهو ڪٿي گونگي کي خبر نه پئجي وڃي. نه نه بس اهو تنهنجو منهنجو سسٽم هوندو اڪيلو گونگي کي نه ڏسجانء ٺيڪ آهي. مسواڙ ته ڇڏيس نه. چار ڇڏيانس ٿو نه. اڃا منهنجي ڪري ڇڏيس نه. 500 ٻيا به نه ڏجو ٺيڪ آ. هل ٺيڪ آ. توهان معنيٰ هاڻي هتي آهيو ڳوٺ ته نه ويندؤ نه؟ ها مان هتي آهيان. اري هتي آهيان. توهان کي ڪا هتي تڪليف ناهي ڪو گيس ڪا بجلي ڪو پاڻي؟ نه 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 ڪو تڪليف ناهي بس ڪو جڏهن تڪليف آئي ته پوء توکي چونداسين. بس ٺيڪ آ اڄ پهريون ڏينهن آ توهان اسان وٽ مهمان ٿيا آهيو توهان جي ماني مان ڪيان ائين توهان کي سهڻو لڳندو ڀلا؟ نه نه بس ٺيڪ آ. جيڪڏهن رابطو ڪرڻو اٿو ته پوء موبائل اٿو ته اها ڏئي ڇڏيو رابطو ڪندس مان توهان سان. ها ڪو مسئلو ئي ناهي. ها جيئن خبر نه پئي گونگي وارن کي منهنجي نه پوندي بس مان موبائل نئون وٺي ٿو اچان اها توهان کي ڏئي ٿو وڃان گونگي کان اڳي. ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ نه ٺيڪ آ. توهان پنهنجو نالو نه ٻڌايو ڀلا. منهنجو نالو بجلي آ بجلي. بسم الله تڏهن ته وڙا ڪرنٽ ٿي. ها ٺيڪ آ. ٺيڪ آ هاڻي توهان وڃو. باء باء بجلي. ها وڃو. بس مسواڙ ڪينسل آ نه. ائين سمجهي تنهنجو پنهنجو گهر آ. ٺيڪ آ، ٺيڪ آ. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ، توهان وڃو. هي ڇا نالو ٻڌايو؟ منهنجو نالو بجلي آ. بجلي. آ بجلي. ماشاءالله سهڻا وڏا آهيو توهان. ها هاڻي. ٻئي دفعي آيم توهان جي لاء وڳو به وٺي ايندم، سينڊل به وٺي ايندم، ٺيڪ آ؟ ٺيڪ آ، ٺيڪ آ. آ خير آ، خير آ، خير آ. آيو آهي. ڦاسي ويو. ڦاسي ويو. اڙي مسواڙ بسواڙ هر شيء معاف. هر شيء معاف. هاڻي 4-5 مهينا هتي آرام سان رهنداسين ۽ هن ٿلهي کان پيا کائينداسين. ها بس ڦاسي ويو اهو نبو وارو ڇورو. بس ويو ويو. هاڻي ها اڙي مان کي شوٽنگ تو دير ٿئي ٿي. ٺيڪ آ. ها بس.